کی میں سارا شیئر کرنا چاہ رہی ساں اپنا پرائمارک ہول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج نا ولاگ میں شیئر کرساں تساں نال ڈیلی ولاگ۔ ہن پوری کوشش کرساں کہ ڈیلی ولاگنگ مڑی شروع کراں، مڑی دوبارہ سٹارٹ کراں، کیونکہ کافی زیادہ لمبا بریک ہوئی گیا سی کہ کوئی ولاگز کنسسٹنٹلی کونی سن اچھنے پے۔ اور کل نی ویڈیو تساں تکی اور کافی پسند بھی کیتی، اور نال ہی میں دل سوں سبھاں بھیناں بھراواں نا شکریہ ادا کرنی آں کہ عیسیٰ نی برتھ ڈے ویڈیو میں شیئر کیتی سی اور تساں بھیناں بھراواں اتنیاں پیاریاں دعاواں دتیاں سن ماڑے بچے کی۔ آمین ثم آمین۔ بہت شکریہ تساں نی دعاواں نا۔ اللہ پاک تساں کی بھی صحت آلی لمبی زندگی عطا فرمان۔ جتنے بھی دکھ درد تکلیفاں ہیاں جیہڑے تساں گزرنے ہوسو، سو اللہ پاک تساں کی نجات عطا کرن۔ آمین۔ اور ماشاءاللہ عیسیٰ نی برتھ ڈے بھی کافی اچھی گزری سی، عیسیٰ کافی انجوائے کیتا سی۔ اور مکاناں نی ویڈیو بھی تساں تکی ہے، او بھی کافی زیادہ تساں بھیناں بھراواں پسند کیتی ہے۔ اور انشاءاللہ بہت جلد بہت اچھا اچھا کانٹینٹ اچھنے آلا ہے۔ اس ویڈیو کی لاسٹ تک ضرور تکیے، اور جیہڑے بھی بھیناں بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرے، اور اگر تساں کول کوئی بھی ویڈیو ریکمنڈیشن ہے، تساں کمنٹ سیکشن وچ لازمی کے دسو، تے انشاءاللہ ضرور ویڈیو بناساں۔ اچھا جی، سو اگر تساں یو کے نے، تساں کی پتہ ہوسی کہ یو کے وچ موسم شدید خراب آ، سٹارم آیا وا، Storm Claudia, and it's honestly the weather is so, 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 so bad. باہر جانا تے یقین کرو اتنا ہارڈ ہا، اور کافی زیادہ نقصان بھی ہویا اس سٹارم وچ، خاص کری اساں نے ایریا وچ درخت ٹٹھے، اک درخت کسے نے گھرا وچ جائی تے سمیش ہویا آ، درخت ٹہنے وچ روڈ بھی کافی بلاک ہوئے ہوئے ہن۔ سو کافی ڈینجرس سٹارم ہے، فلڈ وغیرہ بھی ہونے ہوئے برمنگھم سائیڈ۔ سو یا اللہ پاک اساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھن۔ اینڈ یس، اس نال سردی بھی بہت زیادہ ہے، شدید قسم نی سردی ہے۔ اور خاص کری اساں ماڑا محمد عیسیٰ نا روم مطلب ٹاپ اپر ہے، سو ادھر زیادہ سردی تھوڑی پینی ہے۔ الحمدللہ اساں کول آل دی ریسورسز ہیو ہن، کسے چیز نی کمی کوئی نہیں۔ سو مینج بندہ کری سکنا ہے۔ سو اساں ہیٹنگ بھی، سینٹرل ہیٹنگ بھی بالی رکھنے آں، ہیٹڈ بلینکٹ بھی ماڑے کول موجود ہے۔ اور ریسنٹلی اج پرچیز ماڑے ابو کیتا وا ایہہ جا ہیٹر، الیکٹرک ہیٹر، جیہڑا فی الحال گرم ہے، جیہڑا روم وچ تساں لائی سکنے ہو تاں بندہ پکھی جانا ہے۔ سو روم ہمیشہ نائس اینڈ وارم رہنی ہے۔ اور نال ہی میں سارا شیئر کرنا چاہ رہی ساں اپنا پرائمارک ہول۔ سو کل میں اس اتنے خراب موسم وچ گئی ساں پرائمارک، کیونکہ میں کچھ چیزاں چاہنیاں سن، ماڑے کول کوٹ کونی سی اس سردی واسطے، کیونکہ لاسٹ ٹائم جس لے میں آئی سی آں، میں فیبروری وچ آئی سی آں، سو میں کوٹ کونی سی کندا۔ میں ہاں چلو فیبروری ہے، اپنے پرانے کوٹ نال کم چلائی کنساں، کیونکہ پھر سردی، پھر مطلب اتنی سردی کونی سی۔ پھر گرمیاں پئی گیاں سن، تے گرمیاں وچ ویسے بھی کوئی کوٹ نی ضرورت ہونی۔ سو ماڑے کول جیہڑا میں وائٹ کوٹ لانی آں، او نیو آ ایچ اینڈ ایم توں، میں اتنا لایا کونی، سو او میں لانی ہونی آں۔ سو او بڑا سمارٹ کوٹ آ، شلوار قمیضاں پر نائس لگنا آ، کوئی اور ڈریس وغیرہ لاؤ تو اس نے پر نائس لگنا آ۔ پر ماڑے کول ہڈ آلا کوٹ کوئی نہیں۔ ماڑے کول ہڈ آلا کوٹ نیو ہے سی، ٹامی ہلفگر آلا، جیہڑا میں کسا اک دو ویڈیو وچ لایا وا تکیا ہوسی۔ پر مسئلہ اس نا اے ہے کہ اس لے میں اس سائز کندا سی ڈبل ایکس ایس۔ ہن میکی ڈبل ایکس ایس کونی اچھنا۔ سو اس مارے آئی تھاٹ اک نیا کوٹ میں چائی کناں۔ او مطلب میں لائی سکنی ہاں، بٹ تھوڑا تنگ ہے۔ سو میں آخیا چلو اک نواں کوٹ چائی کناں، اور نال میکی پجاماز نیو چاہینے سن، کیونکہ جیہڑے ماڑے کول پجامہ ہے سن، او میں لانی رہی ہاں، پہلاں وی لانی رہی ہاں، اور میں آخیا چلو ہن انہاں کی ڈسکارڈ کرنے آں اور نیو پجامہ سلیکشن آناں تے انہاں کی لاں۔ اور بس ایہہ جی چیزاں میں تساں شیئر کرنی آں۔ سو سب سے پہلاں شروعات کرنے آں اپنے کوٹ نال، بٹ اس نی میں زپ بنی کناں، کیونکہ تاں تساں کی اس نا پورا لک نہیں سمجھ ایسی۔ اور نال ہی پچھے تکنے ہوسو کہ بسترا میں لایا وا۔ دراصل بسترا میں صبح واش کیتا سی، میں بیڈ سٹرپ کیتی سی، واش کیتی سی، اور مڑی تے مکی ٹائم ہی نہیں ملیا جے میں اچھی تے بسترا لاں۔ سو ہن شام پئی وی ہے، بلیو اٹ اور ناٹ، اے والا ولاگ میں راتی سٹارٹ، شامی سٹارٹ۔ اتھے نیرا اتنا جلدی پئی جانا، پتہ ہی نہیں چلنا کہ شام کدوں ہی تے رات کدوں ہی۔ شامی 6 بجے نا ٹائم آ اور ولاگ میں سٹارٹ کرنی پئی آں۔ چلو، اس ولاگ کی نیکسٹ ڈے تک کیری آن کری کنساں، کیونکہ میں اس میں چیزاں کٹساں تے یوز کرساں۔ میں چلو پہلا ولاگ بنائی کناں۔ سو اے ہے جی مارا کوٹ۔ سو اس کا ہڈ از بلیک اینڈ اس نے واسطے میکی اٹھنا پیسی۔ اے تکی سکنے ہو۔ It's a really big long puffer jacket، بڑی لمبی پفر جیکٹ ہے۔ اس نے وچ زپ ہے اور اپر بٹنز بھی ہیں and it's really, really thick and padded. So it's a very good coat. تکی سکنے ہو۔ اور یقین کرسو، میں خود حیران ساں پرائم مارک نی پرائسنگ نال۔ سو اے کوٹ میکی 42 پاؤنڈز نا ملیا یا، ٹھیک ہے، وچ پرائم مارک واسطے کافی ایکسپینسو ہے، but yeah, it'll do. سو اس نے وچ پیڈنگ اور لائننگ بھی انکلوڈ ہے۔ سو کافی لائک ہیوی اور کافی موٹا کوٹ ہے۔ سو میکی سردیاں چ اے سردی سے بچائی رکھسی، پھر میں کوئی کمپلین کوئی نہ کرنی۔ یقین کرسو، ایک تاں پاکستان رہی رہی نا، پہلا میں اتھے رہنی سی، میں سردی نی بڑی عادی سی، میکی سردی کدے بھی نہیں سی لگنی، جتنا مرضی موسم ہووے، میں کوٹ سو بغیر ہی باہر جانی سی۔ ہن جدوں میں پاکستان رہی تے میں آئی ہاں نا، ہن میکی بہت زیادہ سردی لگ رہی ہے، برداشت ہی نہیں ہونی، دو دو ہیٹر لانے پینے۔ اچھا جی، سو نیکسٹ ادھر آئی گئے ویلوٹ پلش لیگنگز۔ سو اے والے لیگنگ بڑے ہی موٹے ہیں، ویری ویری تھک ہیں، اور اندر ادھر تکی سکنے انہاں وچ ٹوٹل بر لائک انسٹال ہوئی ہوئی ہے۔ سو اے بہوں گرم رکھنے، ٹھیک ہے۔ سو انہاں نی پرائس سی 7 پاؤنڈز۔ نال نال میں پرائساں وی دسنی چاہساں، کیونکہ کچھ بھیناں ایسیاں ہونیاں جیہڑی شاپنگ آلیاں دسو تے نال پرائسز وی دسیا کرو، تاکہ پھر اساں کی وی پتہ چلے کہ اے چیز کتنے نی ہے، پھر اساں اگر گھننی ہوئے تو پھر ایزیلی بندہ چائی سکنا، معلومات بالکل ہونی ہے۔ اچھا جی، سو پھر میں گھندے اے والا پجامہ سیٹ، لانگ سلیو، اور اس نا مٹیریل بھی کافی نائس ہے اور ڈیزائن بھی بہت پیارا ہے۔ میکی ڈیزائن بہت پسند آیا سی اور انہاں نی پرائس ہے 15 پاؤنڈز، ٹھیک ہے۔ اچھا جی، سو نیکسٹ ادھر آئی گیا سکارف۔ میں یہ جے سکارف پہلاں بہوں بہوں لانی ہونی ساں اور میں بہت زیادہ لائے، سو میں ہاں ایک اس سیزن واسطے نیو چائی گھناں۔ سو اے والا سٹف میں گھندا آ، اسی کیا آخنے؟ What stuff is this? This is, I don't know. Is it polyester? میں شیور کوئی نہ۔ Yeah, میں شیور کوئی نہ۔ But anyway, this is in the color mocha and this scarf was 7 pounds on sale. 10 پاؤنڈ نا سی، 10 پاؤنڈ نا سی، لیکن 7 پاؤنڈ نا ملی گیا، ٹھیک ہے۔ اور نال ہی اس نال میچنگ میں گلوز بھی گھندے ہیں، کیونکہ میں ہن لایا کرساں، کیونکہ ماڑے ہتھاں بہت زیادہ سردی لگنی ہے۔ اینڈ انہاں نی قیمت سی 3 پاؤنڈز 50۔ اچھا جی، سو ادھر آئی گئے ماڑے محمد عیسیٰ نے پجاماز۔ میں ونڈو چ تکے سن تے میکی بڑے ہی کیوٹ لگے۔ اکثر یہ جے پجاماز جیہڑے موویاں چ بچے نہیں ہونے، انہاں کی لگے ہوئے تکنی آں۔ سو میکی بہت کیوٹ لگے۔ سو میں تکے سن، سو میں آخیا، I have to get this for my Isa. سو عیسیٰ نے میں گھندے ہیں and these were 7 pounds. اور نال ہی میچنگ میں اپنے بھی گھندے ہیں۔ سو ادھر ٹاپ ہے and this is the bottom، اور یہ کافی گرم نے، سارے پجاماز نائس ہیں، گرم ہیں اور خراب ہونے والا مٹیریل نہیں۔ اینڈ نکیاں نا 7 پاؤنڈ نا سی اور بڑیاں نا 15 پاؤنڈ نا وا۔ اچھا جی، سو نیکسٹ آئی گئے جی ٹراؤزرز۔ اے میں گھندے بلیک فلیری ٹراؤزرز، کافی موٹا مٹیریل ہے۔ میں یہ جے ٹراؤزر بیسٹ رہنے، بندہ جمپر اپر لائی سکنا یا کوئی ٹاپ وغیرہ۔ And this was 14 pounds, سو یہ 14 پاؤنڈ نے سن ٹراؤزر۔ اور نیکسٹ ادھر آئی گیا جی ایک جمپر۔ یہ جمپر یقین کرسو بہت گرم جمپر آ، اور دیکھی سکنے ہو کافی تھک آ، ہائی نیک آ، زپ ڈیٹیلنگ ہے، اور اتنا بھارا جمپر ہے نا، کیونکہ یہ تھک بہوں ہے اور برگنڈی کلر وچ ہے، اور اس نی قیمت سی 16 پاؤنڈ۔ اچھا جی، سو نیکسٹ میں کنے ایہہ جے کلپ، and these are 4 pounds 50. And last three things جیہڑے میں کندے سن۔ سو اک میں واٹر بوٹل کندی آ اپنے آپ واسطے، and this is 2 pounds 50. ایہہ تے اسینشل ہن، جس لے وی پرائمارک جاؤ۔ ہیئر ببلز، ایہہ 1 پاؤنڈ نے سن۔ اینڈ لاسٹلی میں ایہہ آلی چیز کندی ہے، ہیڈ بینڈ، اس نائس پرپل جے کلر وچ۔ سو جس لے فیس واش کرو صبح، اتھے لائی نا تے اتھے بال نہیں سجنے ہونے، کیونکہ اکثر میں فیس واش کرنی آں اور ماڑے بال اتھے سج جانے۔ سو فیر اک تاں اس طرح کرنے تے بال گریسی لگن لگی پینے، اور دوسرا کہ ماڑے بال کھرلی بال ہن ریئل وچ، تے جس لے ویٹ ہونے نا، سو فیر اگوں کھرلی ہو جانے تے باقی ماڑے بال سدھے ہوسن، سو فیر عجیب لگنا آ۔ میں چلو اے میں کھڑساں تے فیر اے مسئلہ مکی نہیں ہون لگا۔ اور یا، اے سی ماڑی پرائمارک نی ہال، امید کرے تساں کی پسند آئی ہوسی۔